مەن ئايالىمدىن 19 ياش چوڭ. بۈگۈن ئاشكارىلىۋېتىمىز ئەمسە. تورداشلار بەك قىزىقىۋاتقان بىر مەسىلە بار، قىزىق نۇقتا بار، ئاكا. خوش. مۇشۇ سۆيۈملۈك پەرىشتە ئايالىڭىز زادى سىزدىن قانچىلىك كىچىكتۇ دەپ. مۇشۇ سىلەر مەيلى جىبو قىلىڭلار ياكى ئەمدى فىلىملەرنى يوللاڭلار، ئىنكاس رايونى توشۇپ كېتىدىكەن مۇشۇ سوئال. ئەمدى بۈگۈن بىر ئاشكارىلىۋەتسەك بولارما؟ بۈگۈن زادى ھەر قانداق نەرسە بولسا ئاشكارىلىغىلى كەلدۇق. بۇنىمۇ ئاشكارىلايمىز. نەينانىڭ قالتىسلىقىنىمۇ ئاشكارىلايمىز. بولماي قېلىپ قالسا، قالتىس ئەمەسلىكىنىمۇ ئاشكارىلايمىز. ئەمما مانىمۇ ئاشكارىلايمىز. بۇ دېگەندەك، مۇشۇ تور دۇنياسى زادى ھەقىقەتەن قىزىقىدىغان، قۇلاق مېڭىنى يەۋەتكۈدەك سورايدۇ بۇ سوئالنى. تازا بىر ناخشىنى ئېيتىۋاتقان بولسام، ناخشا بىلەن كارى يوق. يەڭگەم نەچچە ياش؟ سىز نەچچە ياش كىچىك؟ سىزدىن نەچچە ياش كىچىك؟ مۇشۇ سوئال دېگەن ياقتا، سۆيۈملۈك سىڭلىمنىڭ يېنىدا ئاشكارىلىسام بۇمۇ ياخشى بولغۇدەك. مەن ئايالىمدىن 19 ياش چوڭ. بۇ 90-يىلنىڭ. 90-يىل 5-ئاينىڭ 15 تۇغۇلغان. مەن 71-يىل 7-ئاينىڭ 28 تۇغۇلغان. ئەمما يەنە بىر ئورۇقلۇشۇمدىكى ئاساسىي نۇقتىمۇ مۇشۇ. مەن مۇشۇنىڭدىن قېرى كۆرۈنمەسلىكىم كېرەكقۇ. كىچىك چىراي تۇرۇشۇم كېرەك. مۇشۇنىڭ ئەڭ ئاخىرى ئىلاجى بار، مۇشۇنى يېتىشتۈرۈۋالسام دەيمەن. سەمرىتىۋالسام دېمەكچىما؟ يا بۇنى بۇ سەمەتمىسەممۇ مەيلى. ئىشقىلىپ بىرلا قاراپ ئىككىڭلار تەڭكەنسىلەر دېسە مەيلى. لېكىن ئۇنىڭ مۇمكىنچىلىكى سەل شۇنداق. يا، بۇ شۇ بولۇپ قالارمىكىن دەيمىچۇ، بۇ ماڭا بىر بېسىم ئەمدى. يەنە بىرسى، مەن ئۆزۈمنىڭ كەسىپ تەرەپتىن، مەن ئۆزۈم ياخشى كۆرىمەن ھەرىكەت قىلىپ تۇرۇپ، ئانچە-مۇنچە بىر يەرلەردە ئەمدى ما بەل كېسەللىكلەر بولغاندىن كېيىن بەزى چاغدا بىر يەردە ئۇسسۇل ئويناپ قالساقمۇ، مۇنداق قىلىپ قويغۇم كەلمەيدىكەن. تازا ئازادە ۋۇجۇدۇم بىلەن تەگكەندىكىن بۇ بەلنىڭ ئىشلىرى بەك خاپا قىلدى. ئەمدى سەل مۇشۇ ئورۇقلىساق، سەل ياخشى بولىدىكەن. مۇنداق يەڭگىل ئوينىساقمۇ بىر ياراشقۇدەك بولۇپچۇ. ئاندىن كېيىن بىز زىلۋا-زىلۋا كىيىدىكەنمىز. ئۇنىڭ ئۈستىگە سالامەتلىك ئۈچۈنمۇ. شۇنىڭغا دەپ ھېلىقى زىلۋالىق، ئەڭ كۆڭۈل بۆلىدىغان نۇقتىسى يەنە. زىلۋالىق دېگەن شۇ-دە. زىلۋا، ھېلىقى، مانىمۇ دەۋېتىدىغان بولدۇم-دە، ئاشكارىلىنىپ. بىر تېكىست يېزىۋاتىمەن. يەنە بىر ئاشكارىلايدىغان تېكىست يېزىۋاتىمەن. مۇشۇ نەينا توغرۇلۇق. بۇنى ئەمدى ناخشا قىلىمەن. مۇشۇ دەل ۋاقتىدا مېنىڭ ئورۇقلىغان، مەن ئورۇقلاپ بولغاندىن كېيىن نەينا ئۈچۈن ئۆزۈم ئېيتىپ ئورۇنلاپ چىقىمەن. رەھمەت، ئاكا. بۇنىڭدا نېمىدىن پايدىلاندى دېسىڭىز، ھېلىقى بىر گەپ بارغۇ، شىپپا، شىپ دەيدىغان مودا. ژىپپا، ژىپ، شىڭسەي، شىڭسەي، شىپ دەيدىغان. مۇشۇنىڭغا ئەش مىسرانىڭ ئەشەينىلا قېتىپ قويۇپلا، گۈزەل بەدەن زىلۋالىق نەينا تېكىستنى يېزىپ، ناخشا قىلىپ ئورۇنداپ، شۇ ئورۇقلاپ بولغاندىن كېيىن شۇ زىلۋا بەدەن بىلەن سەھنىدە نامايان بولۇپ، مۇشۇ گۈلشەن سىڭلىمىزنىڭ قولىنى تۇتۇپ تۇرۇپ ئېيتىمەن شۇ ناخشىنى. رەھمەت، ھاياجانلىنىپ كەتتىم. ئەمدى بۇنىڭغا مەن يېزىپ، بۇنىڭغا زىلۋا بەدەن گۈزەللىك نەينادىن كېلۇر، شىپپا شىپ، شىڭسەي شىپ قىلىۋېتىدۇ سىزنى دەيدىغان مىسراسى. ھازىر مۇشۇ 96 كىلو كېلىمەن قاراڭ. مۇشۇ 86 كىلوغا چۈشكەن چاغدا، 84، 86دىن چۈشۈپ كەتمىسەملا بولىدۇ. مەسىلەن، 86 كىلو كەلگەن ۋاقتىڭىزدا گۈلىستاندىن مەن 10 ياش چوڭ دېسىڭىزمۇ باشقىلار ئىشىنىدىغان. ياق، 5 ياش چوڭ دېسەم ئىشىنىدۇ. تەڭ دېسەم ئىشىنىدۇ دېمەپسىز. بەك تەسىرلەندۈرگىنى بايا ئەمدى ئورۇقلاشنى ياش كۆرۈنۈش ئۈچۈن، كىچىك كۆرۈنۈش ئۈچۈن ئۇنى بۇنى دېدۇق، لېكىن گۈلىستان سالامەتلىك ئۈچۈن، ساقلىق ئۈچۈن دېگەندە ئەمدى ياخشى كۆرۈش دېگەن مۇشۇنداق بولىدىغاندۇ، ئاكا. ھەر ۋاقىت سىزنىڭ ساقلىقىڭىزنى، ئامانلىقىڭىزنى، بىخەتەرلىكىڭىزنى ئويلاپ تۇرۇۋاتقانلىقىنىڭ ئۆزى. سىز بىر گۈل گۈلىستاندا ياشاۋاتىسىز-دە، ئاكا. نېمە دېگەن زور بەخت بۇ. بىزنىڭكى قىممىتىمىزنى ياكى بىر ئىقتىساد بىلەن ياكى بىر ئىناۋەتلىك ئادەملەر بىلەن تونۇشۇش بىلەن ياكى بۇنداق ئەمەس. بىز ئۆزىمىزنىڭ ھەمراھىنىڭ بىزگە كۆيۈنۈشى بىلەن ئۆلچىگەن ۋاقتىمىزدا بىز ئەڭ قىممەتلىك ۋاقتىمىز شۇ. نېمە دېسىڭىز، ئەمما بۇ مېنىڭ قېرىپ كېتىشىمنى خالىمايدۇ. خالىمايدۇ، ھە. نېمە، سالامەت تۇرۇشۇمنى خالايدۇ. ئۆزۈممۇ بىر يەرگە، مەسىلەن، ئۇرۇق-تۇغقانلار يىغىلغان يەرگە بارساممۇ، بىر يەرگە بېرىپ قالساق، بۈگۈن سەن بېرىپ كەل دېسە، ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى تېخى. مۇنداق بارسا، سىز بارسىڭىز يۈرىكىم توق ئولتۇرىدۇ، سىز بارسىڭىز بولاتتى. بىخەتەرلىك تۇيغۇسى دېگەن شۇ-دە. مانا، ھازىرقى جاھاندىمۇ نۇرغۇن كەڭ تورداشلارنىڭكى بىزنىڭ تۇرمۇشىمىزغا مۇشۇ قىزىققان، مۇشۇ جەريانلاردىن كۆرۈپ، ئەمدى بىرسى، بەك ياخشى كۆرگەچكە قىزىقىدۇ. بىرسى ياخشى كۆرىدۇ، يەنە بىرسى تاماشا كۆرىدىغانلارمۇ بار. ئەمدى بىزنىڭ تاماشا كۆرىدىغان قېرىنداشلىرىمىزمۇ، ئۇلارمۇ ئوڭشىلىپ كېتە، ئۇلارمۇ جىق. ئەمما لېكىن ھەقىقىي كۆڭلى بىلەن بىلىپ باققۇسى بارلارمۇ بار. لېكىن بۇ نومۇس ئىش ئەمەس. ياشنى يوشۇرۇش، قانچىلىك چوڭ بولۇش، بۇ مېنىڭ يېشىمنى ئۇقماي تەگكەن ئەمەس. لېكىن ھەممىگە رازى بولۇپ تۇرۇپ، ئۆزىنىڭ ياشلىق بارىنى ماڭا ئاتا قىلغان. يەنە بىرسى مەن ئەڭ تەسىر قىلىدىغان، تەسىرلىنىدىغان يېرىم، سەنئەت ئۇنىۋېرسىتېتىنىڭ ئۇسسۇلىنى پۈتتۈرۈپ، خىزمەتكە ئورۇنلاشتى. ئورۇنلىشىپ، ئاناندىن كېيىن توي قىلغاندىن كېيىن بالىلارنى مەن ئۆزۈم باقاي، خىزمەتتىن ئىستېپا بېرىپ، سىز ئىشلەڭ. سىز ئەل ياخشى كۆرگەن بىر سەنئەتكار، داۋاملاشتۇرۇڭ. ما ئىشنى مەن قىلاي دەپ، بۇ بالىلارنى خىزمىتىنى ھۆددىگە ئالدى. بالىلار ئەمدى سالامەت چوڭ بولدى، ھەم ھۆددىسىدىن چىقالايدىغان بولۇپ بولدى. ئەمدى بۇ بىر ئىش قىلسام دېگەن ۋاقتىدا مەن بۇنى قوللىشىم كېرەك. شۇنىڭ بىلەن شىركەتلەرنى قۇردۇق، ئۇنى قىلدۇق، بۇنى قىلدۇق دېگەندەك، مۇشۇ ئايالىمغىمۇ راست گەپنى قىلساق، سىزنى جىقراق ئۈلگە ئېلىپ بېرىمەنچۇ مەن دەپ بېرىمەن. سىزنىڭ گېپىڭىزنى، شەمسىيە ئىككىڭلارنىڭ شۇ گېپىنى دەپ جىق دەپ بېرىمەن. ئاجايىپ سۆيۈملۈك قىزلار، قەيسەر قىزلار، تىرىشچان قىزلار دەپ، سەن قىپ كېتەلەيسەن دەپ رىغبەتلەندۈرىمەن. ھازىر شۇنداق ياخشى قىلىۋاتىدىغۇ، ئۆزىمۇ جانلىق. ئەمما ياخشى قىلىۋاتىدۇ، مېنى ئەمما بەكرەك ئىشلىتىپ قويۇۋاتىدۇ. بەك ئىشلىتىپ بارىدۇ. مائاش بەرمەيدۇ. يوق، مائاش دېگىلى بولمايدىكەن. پۇل دېگىلى بولمايدىكەن. ئۇنىڭ قۇتۇلغىلى بولمايدۇ. نېمە دېگەندىكىن، ياق، ئەمدى دەيمىلا، ئەمدى بار-دا، ئاشتا بىر ئىشلەپ باقسام مائاشلارنى ئېلىپ، دەپ. مەۋلان ئاكام ھازىر سۆزلەۋاتىدۇ، ھېلىقى راست چىن يۈرىكىدىن چىقىۋاتقانلىقىنى ھېس قىلىپ تۇرۇۋاتىمىز-دە، كۆزىدە بىر نۇر بار، كۆزىدە بىر مۇھەببەت بار، كۆزىدە بىر ئەقىدە بار، كۆزىدە بىر ئىخلاس بار. ئۇ نەدىن كەلگەن؟ شۇ گۈلىستاندىن كەلگەندە، مانا گۈلىستاننىڭ چېھرىدىمۇ بىر گۈلىستان چىقىپ تۇرىدۇ. گۈلشەندىكى نەيناغا گۈلىستان بىلەن بىللە كەلدى. راست، ھە، ھە، ھە. مۇھەببىتىڭلارغا كۆز تەگمىسۇن. رەھمەت. بۈگۈن مەن ئۈچۈنمۇ بىر زور خۇشاللىق بولدى. نەينا ئائىلىسى ئۈچۈن، بولۇپمۇ مۇشۇ تورداشلار قىزىقىۋاتقان، ئاشكارىلانمىغان بىر نۇقتىنى بۈگۈن مۇشۇ گۈلشەن دېيەشتەيدە ئېلان قىلىۋەتتۇق. بەك ياخشى بولدى. ئەڭ ئاخىرىدا ئىشقىلىپ پۈتۈن گۈزەل تىلەكلەرنى سىلەرگە سوۋغا قىلىمىز. رەھمەت. ئىناقلىقىڭلارغا، ئىتتىپاقلىقىڭلارغا، مېھىر-مۇھەببىتىڭلارغا، گۈل گۈلىستانىڭلارغا كۆز تەگمىسۇن. مەن ئانامنىڭ چېھرىدە كۈلكىنى كۆردۈم. لېكىن ئانامدىن ئايرىلىپ قالغان بىلەن شۇ كۈلكە چىرايىمدا بار. ھەدىلىرىمنىڭ، سىڭىللىرىمنىڭ چېھرىدە كۈلكە كۆردۈم. مەن بۇدا داۋاملىق يەنە مەن شۇ ئايالىمنىڭ چېھرىدىكى كۈلكىنى داۋاملىق كۆرۈپ تۇرسام دەيمەن. قەيسەر ھەبىبۇللادەك قىلىۋەتسەڭلار بولاتتى مېنى. بولدى، چاتاق يوق. ئەمدى ئاكا، ئۇنداق بولسا باشلاپ كېتىمىز، ھە؟ ھە. رەھمەت، ئەجەب ياخشى. بۇندىن كېيىن مۇشۇ مەۋلان ئاكام بىلەن مۇناسىۋەتلىك، گۈلىستان بىلەن مۇناسىۋەتلىك يېڭى-يېڭى سوئاللىرىڭلار بولسا، مەندىن سورىساڭلار بولىدۇ، ئىنكاس رايونىغا يېزىپ قويساڭلار، مانا مۇشۇ گۈلشەن دېيىشتەيدە ئاشكارىلىۋېتىمىز، ھە؟ گۈلشەندىن باشقا ھېچكىمگە دېمەيمەن مەخپىيەتلىكنى. مۇشۇندىلا ئاشكارىلايمىز.